असिस्टेंट कमिश्नर तलका हैदराबाद देही कंदील फातिमा महमूद का रेंजर्स पुलिस और म्यूनसिपल अमले के साथ नाजायज तजावजात के खिलाफ ऑपरेशन। दुकानों के थल्ले छप्परे गिरा दिए गए। बुध से हेवी मशीनरी के जरिए ऑपरेशन किया जाएगा। तफसीलात के मुताबिक असिस्टेंट कमिश्नर हैदराबाद देही कंदील फातिमा महमूद एंटी इंक्रोचमेंट सेल हैदराबाद और टंडोजाम रेंजर्स पुलिस और म्यूनसिपल कमेटी टंडोजाम के अमले के हमरा नाजायज तजावजात के खिलाफ ऑपरेशन करते हुए मेन बस स्टॉप रुस्तम शहीद रोड के दुकानों के बाहर थल्लों और छपरों को तोड़ दिया। इस मौके पर अमले की मुख्तलिफ दुकानदारों से कलामी भी हुई। असिस्टेंट कमिश्नर तालका हैदराबाद देही कंदील फातिमा मेमन ने मीडिया से गुफ्तगू करते हुए कहा कि anti encroachment cell rangers police और म्यूनसिपल कमेटी टंडोजाम के अमले के साथ ऑपरेशन शुरू किया गया है। جيڪا اڳتي تائين ايندو اها سڀ شيء اسان ريموو ڪنداسين هڪ هنڌ اسان هن مارڪيٽ کان شروع ڪيو آهي اسان جو پراپر اينٽي انڪروچمينٽ ڊرائيو آهي جيڪا جيڪا شيء سرڪاري زمين هوندي يا اڳتي تائين جيڪا شيء وڌيل هوندي دڪان هجن بنگلا هجن اهو سڀ اڇا ميڊم جيڪي توهان هي ڪارروائي ڪيو ٿا هينئر جيڪو اسان ڏسون پيا ايز اي صحافي آئون ڏسان پيو ته هي صرف نالي ماتر ڪارروائي پئي ٿئي ۽ جيڪي سرڪاري زمينون آهن يا سرڪاري جيڪي پلاٽ آهن هتي ميونسپل ڪميٽي جا ميونسپل ڪميٽي عملو به توهان سان گڏ آهي انهن کي بخوبي خبر آهي ته اهي ڪٿي ڪٿي انڪروچمينٽ ڪيڏي آهي ان تي قبضا گهر ٺاهيا پيا ڇا اهي به گهر ڊاٺا ويندا يا صرف هائي ڪورٽ ۾ ذمو وڌو ويندو. توهان اهو صحافي ٿي ڪري توهان اهو چوڻ توهان لاء آسان آهي پر توهان اهو نٿا ڏسو ته اسان پهريون ائين آهي شروع ڪيو آهي اهو شروع ۾ ئي توهان اسان کي ٻڌائي ڇڏيو ته اسان ڪيئن ڪنداسين ثبوت ڏيو جيڪا جيڪا شيء انڪروچمينٽ آهي ڀلي ميونسپل وارا ٻڌائين ته ڪٿي آهي اسان وٽ سڄي لسٽ اسان ان لسٽ کي ڪور ڪنداسين ته سڀ شيء ٻڌائينداسين. ميڊم پوء توهان اها ساڳي شيء ورجايو ٿا جيڪي اڳيان به اسسٽنٽ ڪمشنر اچي چڪا آهن انهن جو به اهو ئي آهي ته صرف 4 سال 5 سالن کان اهو ئي انقلاب وجهندا اچون ته واقعي اهو اسان ڪنداسين پر انهي کان پوء ڪونه ٿو ڪيو وڃي ڇا ان تي سياسي اثر رسوخ يا تاجر برادري جي ڪري انهي جو اثر رسوخ جي ڪري انڪروچمينٽ ڪانه ٿي ٿئي هي جيڪو توهان هن روڊ تي بيٺا آهيو اهو روڊ شاهپور ٽو حيدرآباد ٻه بسون گڏجي هتان ڪراس ڪنديون هيون هڪ ٻئي جا هاڻي هينئر توهان ڏسو پيا اگر پاڻ هتي بيٺا آهيون ته پاسي واري ڪار به ڪراس نٿي ڪري سگهي ان جي وجهه ڪهڙي آهي؟ ان جي وجهه ڇا آهي توهان جي لاء اهو ئي ته توهان جي سوال ۾ توهان جو ئي جواب آهي هتي اگر ٻه بسون گڏ وينديون هيون ۽ هينئر نه ٿي وڃي سگهن ته اها ئي فيسلٽي اسان ڏيڻ لاء سائيڊ واري پل توڙي ويٺا باقي نه سياسي ڪوئي پريشر آهي نه ڪو ٻئي قسم جو پريشر آهي جيڪا جيڪا سرڪاري زمين هوندي يا ڪاٿي به قبضو هوندو ٻئي ڪنهن جو غير قانوني آڪوپيشن هوندي ان سڀني کي ڊاهيو ويندو ۽ توهان وٿ ٽائيم ڏسندو ڀلي ٻين اي سي ڇا چيو ڇا نه چيو پر توهان وٿ ٽائيم ڏسندو ته اها سڀ سرڪاري. HRJDA news से अब तक के लिए बस इतना ही। मजीद खबरों और अपडेट्स के लिए देखते रहिए HRJDA news.